تکبیر تحریمہ یعنی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھنے ہیں۔ اس کے بعد ثنا پڑھیے، دعائے استفتاح۔ اس کے بعد 7 تکبیریں ہیں سورۃ الفاتحہ کی تلاوت سے پہلے۔ ہر تکبیر کے ساتھ دونوں ہاتھوں کو کندھوں یا کانوں کے برابر تک اٹھانا، یہ ہمارے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنت ہے۔ تو اس کے بعد سورۃ الفاتحہ کی تلاوت، پھر اس کے ساتھ سورۃ الاعلیٰ انشاءاللہ پڑھی جائے گی، پھر اپنی رکعت کو انشاءاللہ ہم مکمل کریں گے۔ دوسری رکعت میں سورۃ الفاتحہ سے پہلے 5 تکبیریں ہیں۔ ہر تکبیر کے ساتھ اسی طرح اپنے دونوں ہاتھوں کو کندھوں یا کانوں کے برابر تک اٹھائیے، اور اس کے بعد سورۃ الفاتحہ اور اس کے ساتھ سورۃ الغاشیہ کی تلاوت، پھر دوسری رکعت اللہ کے فضل سے مکمل کی جائے گی۔ بارک اللہ فیکم۔ صفوں کو درست کر لیجئے، صفوں کا درست ہونا، سیدھا ہونا از حد ضروری ہے۔ جزاکم اللہ خیراً۔ اللہ اکبر۔ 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 الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ سبح اسم ربک الاعلی الذی خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى
صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر.
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. أستغفر الله أستغفر الله أستغفر الله. اللهم أنت السلام ومنك السلام.